دابا غادي نحاولوا نشوفوا لا كورب دو كونسوماسيون روفوني اي لا كورب دنخل. لا كورب دو كونسوماسيون روفوني مرتبطه بداك ار يعني لو روفوني. غادي نشوفوا هذا الشكل اللي راه عندنا هنايا. هذه هي ليكواسيون ديال دغوا دو بيدجي. هذه ليكواسيون ديال دغوا دو بيدجي عباره عن مستقيم، وهادو هما لي كورب دانديفيرونس U3, U2, U1. هاد لي بوان هادو اللي عندنا هنايا، هذا هو داك لو بوان اليكيليبر اكس ايطوال ايغريك ايطوال اللي كنقلبوا عليهم انطلاقا سوا من لا ميثود سبستيتيسيون ولا لا ميثود داغرونجيان. لا ميم شوز هذا اللي كيكون هنايا المماس ما بين دغوات بيدجي وما بين لا كورب دانديفيرونس، غتكون هنايا اكس ايطوال باغ اكزومبل 1 ايغريك ايطوال 1. Ou la même chose, il y a x étoile 3 et y étoile 3. Donc, les points qui sont ici, ils sont en train de faire un peu de moustaquim qui est en train de faire un peu de moustaquim et qui est en train de faire un peu d'équilibre. Ce sont les points d'équilibre x étoile y, par exemple, c'est A, c'est B, c'est C. Donc, c'est la courbe de consommation revenue. Qui est-ce qu'on va faire de la courbe de consommation revenue? C'est la courbe qui est à l'échelle y égale à f li x. yx qui est mort dans l'asile. Donc, on va faire la méthode de l'auto marginal de substitution égale l'utilité marginale de x à l'utilité marginale de y égale le prix de x à la, le prix de y. Et maintenant, on va faire x plutôt, on va faire y en fonction de x. C'est la courbe de consommation revenue. Pour la courbe d'entrée, كيكون عندنا زوج ديال لي كورب، كيكون عندنا x اون فونكسيون دو روفوني وكيكون عندنا y اون فونكسيون دو روفوني. دونك كومون تروفي هاد x اون فونكسيون دو روفوني اي y اون فونكسيون دو روفوني؟ سوا لا ميثود دو سبستيتيسيون اللي كنديرو لوطو مارجينال دو سبستيتيسيون ايغال ا بي دو x سير بي دو y. هاد بي لي اكس و بي لي ايغري كيكونو دي دوني، الار اللي ما كيكونش عندنا، دونك كنخرجو اكس اون فونكسيون دو ار ونخرجو ايغري اون فونكسيون دو ار، ولا باغ لا ميثود لاغرونجيان، هادي هي لاغرونجيان اكس ايغري لاندا ايغال لوتيليتي اكس ايغري بلوس لاندا فوا هاد سو كونترانت بيدجيتير، وكنديرو ليكواسيون ولا لا كونديسيون دو بروميير اوردر اللي هي ال بريم دو اكس ايغال ا زيرو، ال بريم دو ايغري égale à 0 et l prime de lambda égale à 0. Donc maintenant on va faire le x ou le y qui sera x en fonction de r et y en fonction de r. C'est ce qu'il y a maintenant. J'espère que vous avez apprécié. بحال ديما الى عجبكم الفيديو ما تنساوش انكم تبارطاجيوه مع الاصدقاء ديالكم. الى كان شي سؤال كونسيرنون هاد لي كورب ولا شي اكزرسيس ولا ابليكاسيون تقدروا ديروه لتحت في لي كومونتير ولا تصيفطوه لي في لاباج انستغرام ولا البروفيل انستغرام ديالي، وكنتمنى لكم التوفيق ان شاء الله.